واجہ دگہ سوال است، سوال اشیں برات ءَ جست کتا کہ میت ءَ قبر ءَ برگ ءِ طریقہ چی ایں؟ کہ باز جاگہ لہتیں ملا رو ساری ءَ قبر ءِ توکا چوشیں تقریر کاں یا کہ خطبہ داں، پد رندا کہتے میت ءَ بر، یعنی میت ءِ قبر ءَ اصل برگ ءِ طریقہ چی ایں اسلام ءَ؟ جی محترم، میت ءِ اصل طریقہ ہمشیں کہ میت ءَ چے اندازہ جلدی تر کہ مردم با آئی آخری منزل ءَ قبر ءَ بارتیں بہتریں آئی واسطہ۔ جی ہاں۔ آئی ءَ جلدی غسل بدے، آئی ءَ کفن بکن، آئی نماز جنازہ ءَ بوانے۔ جی ہاں۔ سمجھے نا؟ نماز جنازہ ءَ چے اندازہ کہ مردم گیشتر شریدار بوت کت کن ہمچو بہتریں۔ کہ اللہ جی ہاں۔ نبی فرمائے کہ اگر 40 موحدیں مسلمان یکے نماز جنازہ ءِ توکا بیت تو آئی واسطہ دعا استغفار بکن تو آئی سرا جنت واجب بی۔ جی ہاں۔ سمجھے نا؟ دومی شیں کہ میت ءَ سمجھے نا، بایدیں دعا جنازہ ءِ توکا مردم گیشتر دعا بوانی۔ اصل افضل ہمشیں کہ اللہ نے فرمائے، فاکثروا فیہ الدعاء، جنازہ ءِ توکا زیادہ دعا میت ءِ، پچک نماز جنازہ ءِ وانگ ءِ مقصد ہی ہمشیں کہ نماز جنازہ ءِ توکا میت واسطہ دعا وانگ بہ بیتیں۔ مئے ملکانی توکا ہم اکثر سمجھے نا جنازہ ہنچو وانگ کہ 40 سیکنڈ بلکہ 1 منٹ مکمل نہ بی۔ نہ بی، جی۔ اے وڑ مردم اشتاب مکن جنازہ ءِ۔ جی۔ کم از کم تو دعایاں نا پورا صحیح طریقہ بوان تاکہ ہما دعا اشتاپ اشتاپ مہ بی، جلدی بی، سمجھے نا، ہما میت واسطہ فائدہ بیتیں۔ جی ہاں۔ دومی وقت ایک میت ءَ مردم بڈا کہ ما گیشتر گندگائیں کہ مردم چو ریزگ باں، درو لینا اوشتاتگاں اور اے صرف دست من دست چو دیان کنن تو روان کنن، جی۔ اے طریقہ نہیں۔ باید ہمشیں کہ مردم کوپگا جو مثلاً سے چار مردم گونے، اے شتاں چیزے راہ روان بباں۔ جی۔ نوں پدا آ مردم پشتا گونن گوں، کم منٹا بعد پدا دگہ مردمی بیت بزوریتے روگ توکا۔ اے نہ چو درو اوشتاتگاں ریزگا و دست من دستی کنان ات ورگا انت۔ نوں قبرستان دوریں، تقریباً گھنٹے اندازہ ہمے چیزا لگیتیں گوں۔ جی۔ سمجھے نا؟ اشتما سمجھیں کہ مردم زوری، سمجھے نا، روگا بیت۔ جی۔ مثلاً کم کہ 3-4 منٹ بعد تو یہاں دم برتا، نوں پدا دگہ دو سے مردم بیت کوفک بدن تو ہمے وڑا مردم آنے دم دیان بکن۔ ضرور نہیں کہ ہرچی کہ 100 200 مردم قبرستان ءَ گوں درستی بڈا بکنن، درستانی کوپگان سرا بی نہ، ہما کہ ینگیں نوجوانیں مردمان کہ آئی ءَ سے کت کناں، ہما باید آئی ءَ مساعدہ بدے، ہما مردم کا بڈا کنگا ہیں، تا قبرستان ءَ برون تو برسنتے۔ جی ہاں۔ سمجھے نا؟ اودا کہ دفن کو، اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ آئی ءِ سرا ہمے وقت تک دفن کنے، اے ٹیم با آئی ءِ سوال و جوابان ٹیم بے۔ ہمے ٹیم با صرف آئی ہمے اللہ کے ہمے دعایا بکنے کہ اللہ آئی سوال و جواب آسان بکن اور آئی گناہ ہم معاف بکن۔ جی۔ اللہم ثبتہ، اللہم اغفر لہ۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم ہمے دعا لوٹتا، دیم گوں قبلہ یا سمجھے نا، انفرادی طور پر۔ اجتماعی ہم نیک نو لہتے ننداں، سہ براں قل واللہ واناں، فاتحہ واناں، درود واناں وغیرہ واناں، کہ ما میتا بخشنگو، اے طریقہ بدعتاں، اے جائز نہ۔ یعنی چہ قبرستان سرا دگہ زیادہ اضافی جلدی بازیں دعا لوٹگ بدعتے ثابت نہ۔ اچھا۔ قبرستان دفن اچ بعد صرف ہمینچو دعا کہ اللہ اشیا ثابت قدم بکن اور اشی گناہ معاف بکن اور اشی قبر افراح و روشن بکن، اور کہ انفرادی طور پر کمو دعا بلوٹی، دعا بکن، اچھا۔ سمجھے نا، اور پدا برونتے۔ مجھے اشی من یک جگہ دیستے کہ پدا دفن کنگا چہ بعد جندے میں گونڈو جو سے قبر کر نشتہ قرآن شریف ونت۔ اے جائز؟ قبرستان قرآن شریف وانگ جائز نہیں۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم قبرستان قرآن شریف وانگ منع فرمائیں۔ اچھا۔ قبرستان قرآن مجید وانگ، قل اللہ، فاتحہ وانگ جائز نہیں۔ قبرستان قرآن وانگ جاگہ نہیں۔ سمجھے نا؟ ایک لہتے رندا نندی قرآن خوانی کنگ ما میتا بخشیں، ہم بدعتے، جائز نہیں۔ جی ہاں۔ سمجھے نا؟ چہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم چین ثبوت ہچ نیستیں کہ قرآن بوان میتا بخش، فاتحہ بوان میتا بخش، اے وڑیں ثبوت چہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم، صحابہ کرام، حتی چہ ائمہ کرام، چاریں ائمہ کرام چہ وڑیں ثبوت نیستیں، صحیح روایت۔ جی ہاں۔